سلام سلام حوات كلهم عاد زلهم والسلام انطعنا ندات منخو كبرات حواتي كم كل جزي سلامكم بالزحي بلدي مسخم زلخو حافتهم سلامي بارنا لهم مع انتي فيديونا كم تلمدنا عود عامتنا زخون اسمي بحنساب كينا كن كل سينا سلازي بسام وداتا بحاد نرايا ناو خبلكني كنزي نريو زلنا مالتي ابزي الدالي زلخو اسمي كنزا عينت مالتيو كم زنريو زلنا بفلاي ازيازي كوري حاكي حيش جن كنزي حسر يلوخن رهبه خلناها ازي صبغي مالتي كم ستريو زلخن ابزي اسسق يدالي زلخو ابزي اسسق ابزي دما ابعخه مالتي كم ستريو زلخن ابعخه ادالي لخو كنزي ابزي دما كسرتي بحال مالتيو ببزح እኳ ኣብ ኢትዮጵያ እዩ ናይ መኸልደሲ ጠስሚ ዝፍለጥ ማለትዩ ስለዚ ኣብ ደሓበሻ አንረክብ ንኽእልና እዚ ድማ ካዕካዕ የዳልየ ዘለኹ ከም ዘትሪያ ዘለኽን ኣብዚ ቀይሕ ሽጉርቲ ኸ 4 ሓባ ኣዳልየ ኣለኹ ማለትዩ ክብራት ኣሕዋተይ ከም ዝንሪኦ ዘለና ማለትዩ ስለዚ ክሳብ መወዳእታ ብሓንሳብ ከዓ ንስራሕያ نعود عمتنا نزخون نزخنا قداي كنقبر كلنا بحنساب كنزي أبزخا يتسنح مالتي زي كعكع كنزي يتسنح أبزخون ندع عرب كأن رهبا نخيلنا أبع خدمة كمزة عين بلاستيك تسنحنا يخيليو مالت استفلا ليه تسنحنا يخيلي جن أب كنزي كات تسنحنا مالتي سلازي حجي اتيا أبع خي كوربتي تسلو قبل مالتي كي حررنا خا كورب حمس نبلو منتاني ابتي تسمم ستنايو بسلك نبلو منتان مالتي كبرات حواتي سلازي كورب كي حمس بللناها نوصو مالتي حجر ايو ودي اللي يالو እንደገና እዚህ ካዕካዕኻ ኣብ ኾሎ ጽሉ ከብለየ ማለት ከም ስትሪኦ ዘለኽን እንዘገረ ጽሉ ከብለየ أزيد بالطعم طعم زخنا مقرتي زلوا وزي مالتي حق حش سمو كاي فلطان يعني ركد محجي كمان بصراحة كل جزء نجراني خنيله حوات نجركنا نركنا كومنت مالتي بتحريقها مس حاتت كوخا ويلنا أنا مالتي سلازي كم ستريا زلخن قربتي مو مسفلنا بإيدنا هم زجرنا عرفنا بلينا حجة أنا أي طحناني إزي أو أخلو من تان بسلك بللي أو أخلو خيطوية مالتي سلازي كم ستريو زلخن أبع خيكم بالمقعخاي ጽሉ ቢላይ ወዲ የለኹም ጠስሜ ድማ ናብዛ ድስታም ዘትሪያ ዘለኽን ገይረ ቀሊል ኣሰራርሓ ከምና ያደታትና ኣካላለሳ ገይረ ክኸሉ ሰኤ ማለት ክብራት ሓተይ ስለዚ ኣውዳ ዓመት ዝቐርበና ዘሎ ንኣውዳ ዓመትና ከምቲ ዝበልኩኹን ምክንያቱ ሓቂ ሕሽ ክብር ኢሉ እዚ ሕስር ዝበለ ወይ ድማ كنرئ لنا حسراب زبالة لكيزي كمز كيرنا كلس سابيلنا تبو كيرنا نحردا خليسنا يتبو كيرنا حاوهر ما بيلنا خي حرارنا اتزاتنا يقامات مالتيو تحرقيرنا يو ننوح كيزي هاتنا حنا يخيليو سلازي كمزات رياض اللغن زي عندها مخاخات اللي كمز كيرا حجي أبو خلو بحنساب كودي مالتيو بستفلا ليه غيرنا خنقدسو نخيلينا مالتي سلازي اتا انز تكمل على لساقا كمزي اكبر ربي ليه كمستريو زلخن حجي كل ما خي خالا مالتي درايو في بلاله مالت حجي عفرا حاوي هرمونلو ايدنا كن كي نعرف مغنياتو يحرري دحردا كمكلنا إلنا قريفنايو يحرري كرم حجي خو مقاطي من نيرو مالتي سلازي هم تريا زلخن عفي لما تقلا صبوتو خوي سالا مالتي تحابي رالا كلها كمستريو عفرا خينا الله سلازي كساب تحت خاخ نخسر لنا مالتي حجي زقيلو وديتي حما زنبرا عفراتات قال مال حجي نابت اسمي تغير له مالتي اتي حما نقحفو دحاري زمص اتتسمي صبو كاينو مسمخخه اتي حما عفرا دحاري زمص سلازي بعدو تايز بهالي هبنا مالتي ازي فوكيس عفرا ازمص تسقاتي ياريدا اتتسني صبو غيرو مس بسللنا صبو غيرو حاو مسهارمو اتحما رصحاتك نلعلي يزوص كم عفرا فوكس عفرا خوين مالتي كبرات حواتي
ስለዚህ ከምዛ ትሪኣ ዘለኹን ሕጂ እቲ ዓፍራ ቆርተይ ዝነበረ ውድ ምሰበለ እዚኣ ዝረኣኽና ሽጉርቲ ኣብ ክልተ መቕመቕ ኣቢለ እትየዮ ኣለኹ ማለት እዩ ሕጂ ባዕሉ ድማ በሲሉ ባዕሉ ተፈናጭሉ ኣነ ከለኹ ተወቢለ ማለት እዩ ኣብዚኣ ከዓ እዛ ትሪኣ ዘለኹን ፃዕዳ ሽጉርቲ ከዓ ኣብኡ ከሎ ማለት እዩ ንምንታይ ሕጂ ከምኡ ዝገብሮ ዘለኹ ማዓንታን ፅቡቅ ገይሩ ክበስል ምስኡ ከይሓረና እንድሕር ከምዚ ቅልጥቅልጥ ኣቢልና እቲናዮስ ቀልጢፉ እቲ ሓዊ ከሕርረልና ይኽእል እዩ ማለት እዩ እዚ ከምዚ ጌርና እንድሕር እቲናዮ ግን ኣይሓረናኒ ፅቡቅ ገይሩካ ክበስል እዩ እቲ ጠስምና ከዓ ኣዝዩ ፅቡቅ ዝኾነ መቐረት ጥዑም ሽታ ዘለዎ ከዓ ይኾነልና ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ እንዳበሰለልና እቲ ሽጉርቲ ከም ዝረኣኹኖ በደ ይኸይድ ኣሎ ሕጂ ኣብ ዓኸ ኣብኡ ከለኹ እትየ ኣለኹ ከምኡ ድማ ሰሰግ ማለት እዩ ዝረኣኹኖ ካዕካዕ ማለት እዩ እዚ ድማ ከሰረት ማለት እዩ ስለዚህ እዚአን ኩለን ሕጂ ብሓንሳብ በስላየን ማለት እዩ እቲ ኣብ ዓኸ ሕጂ ፅቡቅ ገይረ ይጠሓንክዎን ከምቲ ዝበልኩኹን ምእንታን ፅቡቅ ገይሩ ምስኡ ክበስል ስለ ዝደለኽዎ ማለት እዩ ክጥሕኖ ንኽእል ኢና ግን ኣነ ከምዚ ስብርስብር ኣቢለ ከምዚ ክልተ ገለ እምበር ፅቡቅ ገይረ ይጠሓንክዎኒ ኣብኡ ከለኹ እየ ዘለኹ እቲ ካዕካዕና ድማ ከምኡ ማለት እዩ ፅቡቅ ገይሩ ምእንታን ክበስል ከይሓረኒ ከምኡ ገይረየ ዘለኹ ኢድና ግን ካብ ሙኻስ ዓዲ ከይንውዕል ምንታን ከይሕዘና ተቐመማት ንታሕቲ ዝግ ስለ ዝብል ከይሓረና ጥስናኻ ከይበላሸወና ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ስለዚ ፅቡቅ እንዳኾነለይ እንዳበሰለ እዩ ዝኸይድ ዘሎ ከምቲ ዝረኣኹኖ እቲ ሽጉርትና እንዳቀንሰለ ከምዚ እንዳበሰለ ይኸይድ ኣሎ ማለት እዩ እቲ ጠስምና ከዓ ረኣዮ ሕብሩ ፅቡቅ እንዳኾነ ይኸይድ ኣሎ ምክንያቱ ምስቲ ቀመማት ወሃሃድ ኣለዎ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ ከምቲ ዝበልኩኹን ከምዚ ዓይነት ዓፍራ ሕጂ ዕሪ እንዳፈኾሶ እውን ሕጂ እዚ ምስ ጠስሙ ከማን ዝወፅእ ዘሎ ዕሪ ፎኩስ ዝኾነ ዓፍራ ንላዕሊ እዩ ዝወፅእ ማለት እዩ ፅቡቅ ገይሩ ምስ በሰለልና ትጠስሚ ሕጂ እቲ ሕማቕ ዓፍራ ከዓ ንላዕሊ ይወፅእ እቲ ርስሓት ማለት እዩ ኣብ ክንዲ ተሓፂብና ንሰዶ ከምዚ ጌርና እቲ ዓፍራ ፈሊና ክንውፅኦ ንኽእል ኢና ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ጌርና ክነውፅኦ ንኽእል ኢና ማለት እዩ ክሳብ መወዳእታ ከዓ ብሓንሳብ ጌርና ንስራሕያ ክቡራት ኣሕዋተይ ንኣውደ ዓመትና ልደት ይመፀና እዩ ዘሎ ሽዑ ግን ኣውደ ዓመት ጌርናኻ ኣብኡ ጌርናኻ ስዕረት ክሳብ ዝውዳእ ይኾነልና ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣዝዩ ፅቡቅ እንዳኾነ ይኸይድ ኣሎ እቲ ዘእትኽዎ ቀመማትካ ከምቲ ዝበልኩኹም ኣብኡ ከሎ ስለ ዘእትኽዎ ኣይሓረኒ ፅቡቅ ገይሩ ይበስል ምስኡ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ከምዚ ንሪኦ ዘለና ፅቡቅ እንዳኾነለይ ይኸይድ ኣሎ ማለት እዩ ከም ናይ ኣደታትና እኳ ኣይንኽእሎን እንዲና ግና ክንቃለሶ ተይዳ ክንድፍርቀን ክንመፅእ ማለት እዩ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣዝዩ ፅቡቅ ዝኾነ ሕብሪ እንዳኾነ ይኸይድ ኣሎ ከምቲ ዝበልኩኹም እቲ ቀመማተይ እንዳበሰለ ምስኡ ማለት እዩ እቲ ሽጉርቲ ከምዚ ንሪኦ ዘለና እንዳቐርመመ ይኸይድ ኣሎ እንዳበሰለ እዩ ዝኸይድ ዘለኹም ዝረኣኹኖ ብዓካረ እትየዮ ኣብኡ ከለኹ ክልተ መቕለቢል እትየዮ ስለዚ ባዕሉ ምስ በሰለ እንዳተፈናጨለ ከም ትሪእዎ ዘለኹም ይኸውን ማለት እዩ ኩሉ ሕጂ ተበታቲኑ ፎኩስ እንታይ ዝበሃል ኮይኑ ይበስል ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ጻዕዳ ሽጉርቲ ከዓ ከምኡ ሱቕ ኢሉ ይበስል ኣብኡ ከሎ ማለት ከም ትሪእዎ ዘለኹም ፍኹስ ይብል ምስ በሰለ ሽዑብ ባዕሉ ምስ በሰለ ፎኩስ ይኸውን ማለት እዩ ስለዚ ክቡራት ኣሕዋተይ እቲ ሕማቕ ርስሓት ሕጂ ረኣዮ ሕጂ ወፅእ ኣሎ ማለት እዩ ኣዝዩ ፅቡቅ ምሽ ኮይኑ ነይሩ ሕጂ ረኣዮ እቲ ሕማቕ ርስሓት ከምዚ ኮይኑ ይወፅእ ዕሪ ምስ ተበሳሰለልና ማለት እዩ ስለዚ ከምዚ ኣይለ ከዓ በስል ኢላ ፀርያ ኣላ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ሕጂ ኣብዚኣ ትሪኣ ዘለኹም በዚኣ በርበረ እየ ዝጥቀም ዘለኹ ማለት እዩ በርበረ ኣዝዩ ፅቡቅ እዩ ሕብሪ ይህበልና እንደገና ከዓነ ዝኾነ ነገር ከዓ ይከላኸለልና እዩ ጠስምና ከዓ ንነዊሕ ይቕመጠልና ፅቡቅ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ ሓዊ ኣጥፊአ እየ ዘለኹ በቲ ናቱ ሙቐት ገይረ እየ ዘብሎ ዘለኹ ምክንያቱ ከይሓረና ኣብ ሓዊ ከሎ በርበረ ከይነእትወሉ ከዓ ከይሓረር ማለት እዩ ሸዓጥፋ ኣቢለ ግን ብውዑ ይኸሎ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ኮይንለይ ኣሎ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ሕጂ እቲ በርበረ ዘእትኽዎ ገለመለት ሕብሪ ከምዚ ይቀይርዎ ኣሎ ኣዝዩ ግን ፅቡቅ በሲልለይ ፅቡቅ እቲ ከም ዝረኣኽኖ ዓፍራ ፅቡቅ ገይረ ኣፅርየዮ ከምዚ ከዓ ይመስል ትርስሓት ማለት እዩ ምስ ትሪእዎ ዘለኹም ንከምዚ ይመስል ሓቂሕሽ ወላ ጉሒፈሉ እውን ከምዚ እዚኣ ምልእትስ ወፂያ እያ ማለት እዩ እዚኣ ሒዛ ዘለኹ ጥርሙስ ምልእቲ ኣውፅአሉ እየ ትርስሓት ማለት እዩ ስለዚ ክቡራት ኣሕዋተይ ኣብዚኣ ሕጂ ዝሒላትለይ ክትብል እያ ማለት እዩ ን4 ሰዓት ዝኸውን ኣብኡ ከቐምጥ እያ ኣነ ማለት እዩ
كم ستريو زلهم كأطري كايل الله تأمن تحتي السخاء زيتي تسمها أن لعله تيو حجيت رمزيكا حتى إيبه ما يوعي كيره حتى إيبه عنك تتصنيحي كم ستريو زلهم يقمطلو الله مالتي تحري 3 ساعات دي 4 ساعات دي ترايك زحللنا له مالتي حضرون يخيلي حديرنا دحريهم تو قص سابيلنا تايزبهال كيرنا انت حتى رقي مالتي كسابيلنا حاول هو ما خمس بالنا نقمط نخيلنا مالتي سلازي انا كنقلطي في خود اسلازنا مراني دحر غرب ساعاتي 5 ريال زلخن جمات اليو مالتي وكبرات حواتي سلازي نزيات تمثل تلعله تمثل حبره ديلكن سلازي كمزي أجرنا قمتن مالتي وكبرات حوات مزح على دما كمزي نري أزلنا يخانلنا مالتي تسمنا نزي يمثل مالتي كمستري أزلنا أزيو صبق كاين اللي عندنا مقاراتو بالطعمي طعم زخانه مقاراتي زلو سلازي نايدتاتنا كبدتاتنا استمهرنا استمهركو وي مالتي نزخا يمثل تسمي مالتي كبرات حوات سلازي كتفوتوا حجازيت كاخذ كونن تسفا يقبر سلازي نابرحس بروخ لدت برهانه لدتو يبصحنا كن رحس كنيات أود عمتي جبرالنا مالتي كبرات حواتي مو نايلوم مع أنت بيدي دماغ سبب كلا أي بيدن الرخب نزي أتمثل نيرة كتفوتوا أخا خم تزبالكوخن بدي كامل تسفاي قبرما كبرات حواتي قربتي طف إلى اللي غني كتامكم تزبالكوخم قربتي هيوت كبد نحري لك أقدم كانت قدام النتي خاطر مالتي كن قالو خيه سلازي سابسكرايب كن أيتحمقيكم تم حدثت زخونكم نزي فيديو تريئة مالتي بسابسكرايب جيركم بيتسبنا الشانل كتكونوا بخبري يعدمكم اتم مسايزن لكم دما كم كل جزء متبعهم أي فعليا نداولكم خبرات حواتي كسابة بكال أي فيديو نراخب سسنايو بروح كني